السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ اے میں گݙی آئی کھڑی ہے، گݙی لوڈ کریندے پئے ہیں، مارکا پھٹا چائی ویندے۔ چار بندے نے، انہیں کولوں پھٹا نہیں چاوندا۔ چاؤ یار، کیا ہے وے؟ پھٹا نہیں چاوندا تہاݙے کولوں۔ اٹھ بوئے۔ بھٹی کیا ہے؟ نال تھی۔ سنگت چیک کریسو، شفٹ کوں پھٹا کیویں چیندے پئن۔ ترٹدا کوئی نہیں۔ ترٹا ڳیا تاں وت۔ اے سنگت پھٹا پٹھا لا رکھے نے گݙی تے۔ اے سارے والے دے کم ہن۔ ڄلو گودام وچ کیا ہے، نانگ ٻیٹھے۔ پہلے سنگت اے گٹھاں کھڑیاں، گٹھاں چیندے پئے ہیں۔ کیا ہے وے، اے گٹھاں کیا ݙیہدے کھڑے ہو؟ پوریاں کردے پئے۔ پوریاں کیا نہیں؟ ہاں، پوریاں کردے پئے۔ کل ہک گٹھ گھٹ بݨائی ہے۔ ہاں، کل 59 گٹھ ہے، اڄ 60 ہے۔ اڄ دی ہک پچھے پا ݙیوݨی ہے۔ میسج پورا ویندا 60 دے دا۔ بس توں ݙسے ہا تاں پہلے۔ پا ݙتی کرو یار، وت گٹھ۔ اڄ دی ہک ودھ بݨا لینی ہے۔ میسج 60 دا ہے ڈیلی۔ 60 دا، اڄ گھٹ۔ میسج 60 دا، ہاں، اے تاں کو ݙساں۔ 60 گٹھ توں ہک گھٹ ہی نہیں بݨاوݨا۔ چیکݨ پائے واسطے جیڑھے ادھا پیاز کیوں 4:30 بجے تیرے سامݨے کھاتہ بند ہے، گھنٹہ ٻیا لڳدا ہے، سویرے رڑے نہ مالے۔ کیوں رڑن کیوں؟ ہاں۔ اندر میں دکھا۔ چاؤ یار۔ توں چینے گٹھ؟ ہیں؟ یار، میرا عثمان کور تے بھیجی، ویڈیو بݨاوݨی سے۔ نہیں، عثمان ٹھیک ہے۔ نہیں، عثمان، عثمان۔ 80 کلو دی گٹھ ہے۔ جیل۔ ہاں، بس۔ عمر حیات۔ عمر حیات، اڳے آ جا۔ پاپا آئی کرو جو اتھے، پٹو ٹھک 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 ٹھک۔ اے ودے ٻاہرلے ملک دی کٹنگ کرائی آ۔ ہاں، ہو ڳئے نے۔ ہاں، رنگ اتے پائے نے ڈول، او تاں کار کار سٹ چھڈے نے۔ دانیا، ہاں، رنگ چوک۔ یہ سنگت بھٹی گٹھ چا کے آندا پئے، مسے مسے چا کے۔ بھک کولو شودا مویا ودے۔ ایویں نا۔ سنگت چیک کریسو کیویں گݙی لوڈ تھیندی پئی ہے۔ سنگت ادھی گݙی لوڈ تھی ڳئی ہے۔ چھوہر تھک ڳن، ٻیٹھے کرن ریسٹ۔ تھوڑی دیر دے بعد ملدے ہیں۔ سنگت گݙی لݙ کے ݙیسے۔ چیک کریسو۔ کیویں استاد، صحیح لوڈ ہوئی ہے؟ صحیح لوڈ ہوئی ہے کہ؟ سنگت گݙی لوڈ کر گھدی سے، ہݨ دانے دھونے، منہ ہتھ دھونے، روٹی شوٹی دا انتظام کرݨے۔ سنگت باقی ملدے اڳلی ویڈیو۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت گݙی لوڈ کر رہے ہیں تے ٻیٹھے ہیں تھکے، ہݨ داند دھو کے آئے ٻیٹھے ہیں کھٹڑے تے۔ تے سنگتی کولوں حال پچھدے ہیں کیویں گݙی سوکھی لوڈ تھئی ہے کہ اوکھی لوڈ تھئی ہے، گرمی دا قہر ہے۔ کیویں سنگت ہے گݙی، کیا صورت حال ہے، سوکھی لوڈ تھئی ہے اوکھی؟ تاں بڑی گرمی ہے، تریہہ بڑی لڳی، پاݨی تک پتہ تنگی ہوندی ہے نا۔ اچھا۔ پاݨی نہ ملدا۔ ٹھڈا پاݨی مک ڳیا ہے کیا؟ جی ہاں، کولر دا خیال نہیں سے کیتا، وہ جو ٹھڈا۔ چوکھے بندے ہاوے لوڈ کرݨ والے؟ او تاں بندے ہاسے چھی، جیندے وچ ݙو چاوݨ والے۔ اچھا۔ ݙو چواوݨ والے۔ ٹھیک ہے۔ ݙو تے جوڑݨ والے۔ ٹھیک ہے۔ 100 کٹھ لݙی سے کوئی، فل گرمی ہے۔ دھپ تے؟ جی ہاں، جی ہاں۔ تے کتھوں آئے ودے ہو تساں مزدوری کرݨ؟ چوک منڈا۔ چوک منڈے چوں سنگت ہے مزدوری کرݨ آئے ودن۔ تے سارے مزدور بھرا ہن، سنگت چیک کریسو کہ کیویں گݙی لوڈ کیتی نے، دھپ تے اتنی گرمی آئی تے تریہہ توں مر ڳئے، سنگ انہاں دے سکے کھڑے ہن۔ تے سنگت باقی جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔